wasiirka maanta wuxuu soo galay baarlamaanka Soomaaliyeed oo xanaaqsan oo ciidankiisa dhibaato ku dhacday iyo wasiirka gaashaandhigga isaga oo sharci wato imaaday markii wixii la kala garan waayay geek wal kala ma ku jibaado ananiyada taragalada ka soo gudaday geek wal bulk ka weydii ku jawaab baarlamaanka dhirfinyi MAU ga jirjiray anaga baan Afrika ahayn oo waa ognahay waxaa loo dir jiray nin general ah ama marba qof aan lagu qori jiray qof dad ka shaqeyn jiray oo shirarka Afrika waa ka qayb galeenay anaga noorta waa burburnay Afrika anaga waxa ku jirna ciidankeena waa garo ku jiray idan ka soo ogtihiin barmaanka hadda dhalinyaro u badan yahay African Union Hotel Jubal waa asaas xamsiyadaas igad African Union xamsiyada asaas marka horta sharciyan laga didin laakiin wasiirka maanta wuxuu soo galay baarlamaanka Soomaaliyeed oo xanaaqsan oo ciidankiisa dhibaato ku dhacday ee wasiirka gaashaandhigga isaga oo sharci wato imaaday markii wixii la kala garan waayay oo baarlamaankana xaq u leeyahay baarlamaan horta raali ah xaq leedahay maalin gooni ah u wacneyna anaga dhana xanaaqsan laakiin sharciyan yaa lagu dabaqin sharciyan African Union waa inaan ka qayb galnaa waxaan anaga dawlad ahaan u aasaasnay ahaystaan baan anaga iska dhaafay waa inaan horta si deynaa waxaa soo haray wasiirka wasiirka baarlamaanka oo ka garbaxa maalno imaana halkaas isku su'aalayna anaga waliba abixinayna wax walba oo kaamira halkaan isku rifeynaa hadii Ilaahay yira laakiin wasiir adeena geek wal kala ma ku jibaado ananiyada taragalada ka soo gudaday geek wal bulk ka weydii ku jawaab baarlamaanka dhirfinyi baarlamaanka gadood siji way ku gadood siji wasaaradda wal bulk ku dhigi dugul jaalisiyad una dhanka ku dhirfan saas in ogaab ahel dibaano waxa idan ku codsanayaa sharcigan African Union inaan ka mid noqono waaye ciidan boqol aha hadda la diraa awl ciidankaas ma jiri jirin waa ka qayb gali jirnay ee miyuuguna waa jiray hadda ciidana la diraa la dhahay laakiin ciidanka la diraa kay waa wasiir ciidan wax yaqaano weel tareerin ah oo nin weel tareerin ah yaa oo aqoonteeda leh oo hoggaaminayo oo Afrika dhaxdeed in adi xukumi jirta la dareemayaa la rabaa oo lagu qodo ku hadlaayo laakiin bare inta loogu soo xiro reer Hebelow yaa la igu qorinaa in madaxweynaha ay dhageysanayo hadaba ciidanka la diraa waa ciidanka noocaas ah waa wax la isku darsanaayo waa sida baan Afrika kale anaa kamid ahaan jirnay qaaraana la isku darsadaa ciidana la isku darsadaa ururadaas hadda soconaya shaqeynaya dunida waana ka baxay bismillaahi wa kafa salaamullaahi calaykum mudanayaal iyo marweyn dacallada adduunka meel walba ay ka joogtaan ku soo dhawaada warbaahintii ku baahday Southern Media Corporation oo loo soo gaabiyay SMC oo si toos ah idinkaga soo tabinaysa caasimadda Pristine ee dalka Kosovo Kosovo waa dal madax bannaani qaatay mar aan dheerayn waxaanu joognaa maanta meel xaflad lagu qabanayo taasoo macnihii lagu dhiirigelinayo dhaqanka iyo waliba filimaanta yacni old filmiska loo yaqaano afka ingiriisiga kuwaasoo macnihii filimaantaasoo dad fara badan oo isaga kala yimaada dunida sida America, Europe iyo xitaa haddii loo baahdo Asia Afrikana anaga nafsadeena aan ka soconno aan ka soo qayb galnay meeshaan waa tiyaatar sidaad aragtaan macnihii waxaa la rabaa in suugaan lagu soo bandhigo dhaqamo lagu soo bandhigo derbiye ayaa hadda la rinjeynaya sida hadda gacantayda midig iga muuqata balse laakiin qodobkeena waxaan u geli doonaa libaaxadda geesiyada sareeda Maxamed Cabdalle baarlamaanka Soomaaliyeed maantay wacdarihii ay dhigtay mar kale ay runta ugu sheegtay qoliyaha damujadiid ee hororka dugaagta ah kuwaasoo iyagu qorshaystay inay baabi'iyaan qaranimada Soomaaliya ay ugu horreeyaan ciidamada qaranka iyo shacabka qaybihiisa kala duwan ayna ku fashilmeen hadda Xasan Sheekh Maxamuud iyo Mahad Salaad isku daygoodii ku aadan in ay qariyaan ciidamadii Biimaal iyo Digil iyo Mirifle ee lagu laayay kuliyadda jaalisiyad ee ku taalla magaalada Muqdisho aagaan jidka warshadaha aada u dhow X control F gooyi waxaan rabnaa hadaba in aan wax yar laxan aan saarno hadalkii hadda aad dhageysateen ay sheegtay xildhibaanad sareeda Maxamed Cabdalle oo u dhalatay Digil iyo Mirifle qowmiyadda Maylan ka soo jeeda isla markaana daraad ay sheegtay in waraabayaasha galay kuliyadda jaalisiyad ee la garanayo la iska keeno suuragalna aan ahayn in la qariyo arrinkan uu yahay mid uu fashilmay xeradaasna ay tahay xero aan la iska geli karin oo ammaankeedu aad u adag yahay haddii ay jirto xero tababar
صومالي لاذهي مد أجو أذك أيتهي مجال هذا مقدسه عاصمة الصومالي القتال سريدو وحوار قطع ضد مجديد أيتري صاحب يال كينيست أت كنتين بربوس اللبي لبلا كون أفري طبعاً كأها إن عيد ماذا هيجن كا بريج أفريقيا لجو بيرو أو صومالي عيد ما يكون بيرسو فقل إسكري يوح لمدة صومالي أو ماركيس هدا ولا يسوى حيستو وح معني لقارن كرماهن أو عيدا أنو الاثنين أن أبابلين وحيت المعطي سريدو تاريخ ذا يدو حسوسين إيسا موريانت الدمجديد دولدني ماذا أو حبكة أقولين أقوانت أن لحين وحيتري يدو ذا أفريكا نفسد ديسي وحا لقاقنا واقعي بيتري مقالة مقدشو ماشان هدى أن جوغنو أنه حدود يأود أولي إسلا مركاسنا ودامت فرابدان أو قارة ذا أفريكا مركاسي قميستو وحيستي عيدا أن أدرني مركز سريدو وحي حسوسي سي تاريخ طبعاً عد سجاسن جردة الرئيسي ساقدي أنا أجين أم هذا أجهين أي معني أي معني إسكن كده فريستين أما أي إسكن إن الترين أي حسوسية وحيدة سوماليا أيام أبا شيء مدوغة أفريقيا أورك هذا معني أدلين هين إذا ما هيجنا الله سوماليا سوماليا أبا شيء أو مقدسه أيام معني لقينا واقع بيتر حرون تيسنا وحي عيد ما عشان هذا أنجوجنو حرونت الصومالي مقدسه مركه هذي أور لبوب بيراينا بيتر الصومالي عدود له إستي أو إسهابيسي يذا وحنا أساستي يذا ماركي سمعني دخل جلسي النجوى الشرف يعزة يكرامة له أيانو آذي نبيتر لكن حسن شيخ ودقيسي تر دقيسو معني رك قبيل كاجا أنت قرأت قربها أسرت يجو قرأتيسن إن ماركي سمعني أتردد يجا قرن كمتلية أو أنو قرنينو قابك عدوش قيسان وحاسي صوماليا لقوم متلقي في الدولة دم صوماليا نسيت أسمائهن مركز صاحب بيال كيس كيس كوالنا يعني كلية الجلسيات حساب تي هذا لسقف الدنيا بريج أفريقيا هدام كبيرينو النجوى ود بدن أيام كبيرين أبي تري ومعني إن اللي كان الشرف اللي كرامة اللي عزقي لقوم يكان صوماليا إلى ذا سيدوك لك لبقى حدا نجيس كأفريقيا مصاب بحضي إحل لبقى نبضع وأن رجعين يو إنا إيطاء أفريقيا طبحات كسو جيدة قوبية دميلان كنا وين قرن مدى صوماليا كنا وين بيد دميلان وعطا بسيدة حقيقة دعال لقصو الدولي والضرمان داد كيرقو وحيتر وشاك تي وسيرك قاشان ديقو أو كسو جيدة ديقلي إمريفلي وسير وحيتر والدة بضان إسكنداف خلخ الكفراب بضان إسكنداف عبسيدة ترابة بضان إسكنداف بارلمان صوماليا سؤال والبقو الدين كران وي عريسيين يعني بارلمان كوبو هذي ماركي سيئات هرت ماضي يا معني سؤال امو الدين كران سؤالها قارها اللي قد دايو شاكدا سيماش قيني سيتري سؤال بارلس ورسانيا سيدا سيترادد جوجي معني وحبال اللي امو الدين كران جوجي سريضا وحي رونتا او شاكتاي وسيرك قاشان ديقا صوماليا عبد القادر نور شامع وماطي بارلمان كنتو هوري مهدك ويري أنا قصة هالكست الله يمور سنكرو استريس عن كجرنا دجال عن كجرنا ويلف فربنا أيه حريه لقولنا ما أيه لا وعيده ذي ميت كذا صاق عنا مرك عنا فرمة دجال كجرنا ودجال ونقول فريه هاي إن وحن ليجا ويدي وسعرت كلية الجالسيات إذا ما ذي لقول لي يا ما قبض عمل وكلامي نكلا يراد عبد القادر نور شامع بس هتحسي وحكم بيدي ذي وقاشان كأضروري بارلمان كفدرال كصوماليات أو ماركي سيقوه الرئيسو ميسي سريدة محمد عبد الله وانا بقادينا ان ادامان حير ماريه وانا رجعين ايو انو ماركي سيرون تكشاقي ويري موشين كي انكيني يا اسلاح حسابتن كي بارلمانك يا ولي بكولية دي جالسيات نعضي كان نعضي قدومي حقاي كودن بيسي سيدو كلا حلدمان عبد السمد او اساقو نقول لشي هبر قدر او انا رجعين ايو عايري هاي مع المحمود ويلكيسي وحاقو يري هشيس كان وحكم الجيران ويري هشيس كان دوء معنيه دقن قلينا مرهر اللي قوش قي سنعي ما حاو احنا لقا ورسنعي هدي ماركي سيان دقن قلينا دي عبدية تاسو داليساي ان اي كمير ميران قدوميها بارلمانك صوماليا ايو وزيرك قاشان ديقا ومركاسي وكيلك اها كوحدة مجدين وحانو ارقنا حلديوانا فرابدان ان اي نيفت كل جيين وسيرك قاشان ديقا يا كوحدة مجدين حتى قدومك بارلمانك سيدا فائسة جيتة وان رجعين ايو انا يقول لطي ابقال علي قاب ولو قار اي دهان انا يتهي باشا مروسادة اوي تري معني محال لو ورقايا شقادة نوتها لما انقبصنو ما نسلح حسابتنو
دستور كيا مالين والبلد جميعا سيدو كلا ساجن حلمان اي دهانا وحو يري معني بجت كي لغو ديب لها هدان لهينين عيدا مدان باريق افريكا لغو بيري محانا لو دالين ايا مركا ولا ليال يعني عيبتي كرع دي دم جديد دم عود والد اها عيدا مدي اي لاين اي كود دبولان بارلمان كصوماليا شرعية انجرين دادك اي كود مرين هضابيان سريدا واد اركتين ماشي اي دكتاي عامهان كوحدة دم جديد اي والد اي وهنك دقاق معنية كل عاي ايا وحي قرشايستين ان اي دالك بوبان ان اي دادك بوبان ان اي دين تردوميان ان جريتان كصومال لمدو اي كوب بدشان صدريرتو عرب لق شرف كي كرامدي او ان اقنا هاي صوماليا مركي لقاح ريبا كل سقال بقل سقاش ميدي وحي كور ريدي دولدي محمد عبد الله فرماجو مركي ماشان اي تمادي انو قرانينو ان يعني عيدا ما اوود بدن لديسي اي وحو ريان قرقر هرام عد سردونك او سرية قارد افريكا توب تنك اي قشي سردونك صوماليا نيسا تاسو الدنيا لقا اماني لقانا عبصدي ششعيا فرقلين تيسي لقا قادي لكن دمو جديد بركا يمادين او اقربودين ومدى صوماليات اي الدولة نمدهد او اقران تهليل فارح سيدة تليه هراء نيسا او عدييي يعني اي او قشين سيدة حلباند امينو او قال جعل كبدالتين اي او قشين سفاء وقاري كران محمد حسين روبلي هي مهد صلاة وشباب لا شقية سيد الله شاقي مهد كرتاي شقالة ويا هاي وعير أي وضيهين هي ولبة العدالة وسليمان أبو كرة هي ولبة مدح وين حسن شيخ محمود هي ولبة ثقي عبد الله سعد والله قرانا يا هذا وسير كعريمه جودها ويا هاي شلي تولنا وبحد هاك هاي ولها إذا ماذا جرجر يا هرمعد يا أفري طبعا أكتوبر ومليشيات اللي قد دمينا الدولة دي ماذا وهذانا معنيه هذا الكوب أي تابق لنا أيان إن إذا ماذا الله يو مريه قد قدودان أي أسوى قادان أيان قبرنا اللي يرادو إكران تهليل فارح إيا قبرنا اللي يرادو آمينو حقوق ديدان ربنا كما تنازلينو أي أفري لما تنكس عمالا أي كو حداقيين ما أنتو الكرسي أي قبصدان يعني كرسي أي دونيين إن أي قبصدان قبرني هويني ماذا لو قد دوداي ما أركيس إكران تهليل إكران لها يعني بدوضان الله قبحي وهو إذا حتى لأموسيي والله انتبه والله يرمحك لكرتيب كما شاكين كرتيب ضد أهل كذا أمين عقوبة قبرني المرأة تكرتاح هذا بقى كرسي لقو قاري اللي بقى تضاسي وقو دنبينتي وحال لقو بيه كاني ضد كي ديقلي يبريفلي وأول بنت اللو شاك جري يبي مالك ولا نجرى ولا علينا نهاي دارات كعود الدلنا عن معنيه سكولين عكس وجيسنا ولكن لدينا يكلية ديق الامر فلاها هي بيا مالكا هي انت لها المالا هي دارات كلية ان قرن مدي توطاة دولة يدو لأذيك سنة ايو هي مقعة قررك ارقا جحسادة على الشباب اهوية اساسين ان لقو بابي هذا بقى بارلمانك الصومالي يدوت بحضة كتاقن وحلدبان سريدة ايو عبد السمد ايو ساجن ايو حلدبان ماركيس معلمو ايو سؤالا عروس اي حضة صوديقين ايو ولبا حلدبان ماريه ايو وحي تسالة حق اطايا حلدبان فربضان اوف شرف لي سيدة فائسة جايتا ايو وحي بنانك صوديقتي معنيه هلاقي ايكوه الشيين ان اي هلاقان ومدان كرامة ديده ابن مديده دين تيده يجريتان كيله هذا بقى وحان كره جوين هاي مركب ما دام الله فشل مي حسن شيخ محمود يمهد صلاة يكون كل من نيسا مهد صلاة او كم مقنع هلك اللو يقان دو سمرهب سيد دك دك او كسو قدن وحد الله قرشين هاي ان سراكيشي هولية اكدن بيسي حسن شيخ محمود ورهيو قرحي كلية جالسيات كدن بيسي ان لكو بدلو سراكي كل برفاء ومدى الصوماليات ملكان هركا كل برفاء بالمال سراكي شو ده سيدا عبد الله الدولي ومدى قرقاي انكو عيدا مدى قرن كسيوين وحو قد بسي فرماجة مركو جوغي قدرنا وحرير للاها لآمي سيحي ما الله صومر اللواي قرقيس انتو اللقاء سوى قبطان الله قرب الدولي اولي دي عبد الله الدولي يتيم كاسا كدن بيه سيدقل امر فليه عرورتو دي للاي بمالك حدنا سراكيشي لقاري وهي ايهو كده شينا معنيه ومد الله تصو ان ايهو كده مبين قرحي قوي قرح سمي اهويانا يا الله فكيو هدي اللي دونان ميت ايه اللبا انتو اللي قدرو ومد هرتو ده اللي قدتو وقتو ومد انا يقصع بيانو ايدهان واكوان الحمد لله الدولة دي ويدد عشي دادكي قرح جيستي هدي اي توكتين
هذا ولا ليال برلمان كصوماليا وابقتدى أقوه الرئيسة دولة نمط الصومالية هذا برلمان كهجاءه سيدا سريعة محمد عبد الله إيو سيدا حير ماريه إيو سيدا ماركي سيفا إستجيته دول بحالة هاتو ومعنى أيو قرر الشيخ يسوني الله ده عن سلاح إساطنه برابط محاها أنه يعتبر مبل هنا مالك لأحيدة ما إنا عدرنا محاها نوك جيستي بروحا سينجا جوجيه بربوس اللي بدا كون عفا يتمنك محاها أنه معنى يتوشن الله ده سارايا معنى داد كان عبد السيدا سيكون برعروي إعدهايا فهمي خيانة الدم الجديد فهمي خيانة الاستياشة فهمي هذي الدون طبع معني وجهك مصادي حد مرصدارو وشعبك كان راكدك دانو وحانا أمسنها معني هذي بارلمان كأو حاجة أقول هذا المدوبة أفقى بشضه وأفقى بنيو سراكيشة الحنيلة بارلمان كصوماليا وكبر الشيقة هي وسؤال ويدين هي هذي اللوغة قولة يستو دم الجديد وحانا أمسنها يدلك وأو حاجة هي وحاوية دلكنا والله وضيا لنيا دولة دمدا والله وضيا لنيا عيدا مضى معني قبيلك الله لينيو ويبتباليا وحابتباليا شرف كي إيه كرامات يكمط الصوماليات إيه كل هاي العالم كان كودهان قارهان قاربة أفريكا جيس أفريكان اللي قوي مركا واحان ربنا إنان بارلمانك الصوماليا مركرة لما أنتو تسيسمن أنا أقول برأي رجلنا عن دهنا نمايو شعبك الصوماليات هو إذن آذي شعبك الصوماليات قدر بات كجشين شعبك الصوماليات واضي عدين شان يطمنكي مي هديك والله إذن صوت دورتي معني واحد دورتين حسن شيخ محمود وآدوب تهين إن أفرتي صناعي أهرق لح بلوت وقدر صديق وفشل مي إذا ما دي قرنك الصوماليات إنه قبيلي ميرو البدقال إنه كردي وآدوب تهين إن ماركي سامعنيه عيدا كقرنك الصوماليات بقول دولار من جنرال كابتن لاي الدبلو وكنجي بيلاها قارنا وكود دولي يساقو استعمالا يشاتيك الدولة ده هبا اقوه رئيسة قبل كشاب الله هوسي او بيمال اما ميلان يعني قريها اللي قوي بيراها اللي قوي بيرو ده اللعضة اللي قو داي لمبر كنتن او اقو سكيسا ناك اور له يليح ده عور يعني حسن شامعي او قوتوطا انتو قدري يقوه كلاف ربضان ay meeshaas ku gubeen nolosha sisinta galeeyda masagada wixii u baxayay iyo reerkii oo dhan ay isla basbasiyeen isla markaasna shirqoolo fara badan ay ku baxeen malaaqiyo fara badan iyo ugaas macni madow nuunow madaxweynaha lixda gobol malaaqiyadaas oo xasan sheekh maxamuud uu ku yeeray bay dhaba uga yeeray digal iyo mirifle markii ay dhaheen markii uu yiri aniga dib ii doorta ay diideen farmaajo markuu soo baxay lagu qarciyay hotel naasaab loo tabay maayida ee ku yaalla magaalada muqdisho hadaba dalku waa la wada leeyahay nin iyo dooqiisa uma qaybsamee baarlamaan oo shalay waa khaldanteen ummadan waad haligteen waad ka inkaarsateen caanadaatay dabadooda la yiri soomaaliya maanta meesha ay maraysa xaalkeedu meesha ugu xumaaday taariikhda abid ay maraysa hadaba si dabaadiga loo badbaadiyo baarlamaan oo shalay hadaa khaldanteen adinkoo u jeeda nabiga wuxuu yiri calayhi salaatu wasalaam muuminku laba god hal mar lagama wada qaniino idinkoo u jeeda haddaad lugaha halista limbateen war maantay idin gol joogtaa maantay meel aad weli ku hadli kartaan idinkoo laydin af qabanaya ayaad joogtaan laakiin waxaad gaari doontaan mar aan la hadli kari doonin sidii waqooyiga kuuriya baarlamaanka uu noqon doono hadal aan jirin halhalkii hadlana sida hadda ciidamada iyo saraakiisha macnihii wax fahamtay loo laynayo wadaniyadda ay ku jirto marbaa sidaasi la idinka wada dhigi doonaa haddaba taas intaanay dhicin ummadda soomaaliyeed ha idin duceeyaanu habaarkay idin habaareen macnihii ducaha idinkugu bedelaane wardal iyo dibad bay ummaddii ku dhibaataysan tahay afrika iyo aasiya ameerika iyo yurub iyo maarkaysa macnihii awstraaliya soomaali maantay mid walba iyo qoys walba wallaahi dalkiisuu doonayaa wuxuu doonayaa dalkiisa inuu nabad ku dakeeyo wuxuu doonayaa ubadkiisa inuu dalkiisa ku badbaado laakiin dalkiibaa meel loo noqonaya aan lahayn rajo fiicanna aan lahayn ilaahay rajadiisa lagama macnihii rajo dhiga eh lagamana quustee raxmadda ilaahay waxaan rabaa dalkan baarlamaanow u dad noqda xasan sheekh maxamuud iyo mahad salaad iyo alcadaala iyo fiqi isbaaristayaashan tuugada ah oo qof ay u aabayeelayaan aan jirin dantooda kaliya fiirinaya oo shuqul maafiyanimo ku dhaqmaaya sharci ka booday muuse suud iyana xoog ku sheegay in ay doonayaan in ay maarkaysa beel ahaan meesha ula wareegaan shabaabkuna waa iyaka dowladdana waa iyaka maamuladii bay duulaan ku yihiin
قال مدوك بيدولان كويين صالي سناك بيدولان كويين وحيدولان كويين هرجيسة وحيدولان كويين حقيقة مرك الله هذو شعب وينا بنتلان وحيدولان كويين لحبة دبل أنت دجل مايلان وحيدولان كويين شعب كهوية كتيسة بدن وأقوى الله بالباقي سجودري وأقوى ضدك إسلامية وردلك هلا جقبتي برلمان لن تكون يا حبيبي.
سنيدا درع درعونيسا درنتيدا وريتي درنتيدا نفكوكو بحايا إيقية دم قرحا درنكو الدلاو إيقية دم سلطة قرركو الدلاو دلا دلا ودا دلا هو